Donc, c'est Anas. Oui. Donc, effectivement, هاد les banques d'investissement, تنقول لك أنا هاد les hedge funds, ça fait, n'ont pas forcément besoin de banques de réseaux, d'agences pour récolter des fonds. تيكون مولاهم هذاك الشخص اللي فتح ديك le hedge fund. D'accord. عنده un carnet d'adresse où il est déjà passé par une banque d'investissement dans une salle des marchés ودار واحد لو ريزو اللي تيعاونوا انه يعيط لهم يحطوا فلوسهم عندهم يحطوا فلوسهم عنده باردون. Et donc, en général, ils n'ont pas besoin d'agence ou de centre d'affaires. Mais la philosophie d'un hedge fund peut se rapprocher d'une philosophie des marchés. Il y a des différences. On verra par la suite lesquelles. Mais la philosophie peut être plus ou moins la même. D'accord. D'accord. Après, une arcade de trading, c'est autre chose. Une arcade de trading, c'est un مثلا tu peux ouvrir une arcade de trading يعني ماشي تحل واحد البيرو تكري مثلا تبقى تعيو دير دي بيرو دي بوست فهمتيني دير ان abonnement de Bloomberg ولا de Reuters et tu mets en place مثلا une plateforme de trading وتكري ديك البوست للناس اللي باغيين يديروا دو تريدين مثلا انديبوندون فلوسهم ولا مثلا فلوس الناس اللي تيثيقوا فيهم. Donc, une arcade de trading peut être mise en place à titre personnel. Toi-même, tu peux l'ouvrir en général. Oui. C'est pas forcément lié à une banque ou la Donc, ça peut être un truc personnel, un business. Un business, une arcade de trading. يعني يبقى يكري يكري بيرو يبقى يكري الناس اللي باغيين يجيو ولا مثلا يدير معهم واحد الحل يقول لهم مثلا خدموا نعطيكم انا مثلا باش تبداو شويه وانتم النص وانا النص وانا نبقى نعطيكم لا سالير لا والو. هاد لي زاركاد انا جو لي كوني با تري بيان فهمتيني باسكو سي با مون دومين. Donc, كاينين بزاف. Ça peut être tout et n'importe quoi. Ça dépend de ce que tu fais dans les arcades. Ça peut être une simple location. Tu vois, اللي بغى يدير trading فلوس ولا فلوس شي ناس ديال تعرفهم يقدر يجي يكري له شي واحد un bureau dans une arcade de trading فهمتيني. وي. يقدر يكون واحد اخر عنده شويه الفلوس وتيجمع الناس يقولوا ما اجي نعطيكم شويه الفلوس وخدموا عندي في هذا الاركاد وانما راه ما عطاكم لا سالير لا والو فلوسكم يكونوا هما الربح ديالكم. يعني سا ديبون مي ليدي هي هذه تيديروا 50% دونك صافي ربحتي خسرتي دونك وي. انا عمري خدمت فيهم مي 50% 50% ولا 60% 70% سا ديبون. عجبك انا سي دو او تي سي سي دو غري ا غري بغيتي يعني منك ليه تاع الاركاد شنو اتفقتي معاه فهمتيني. وي. Oui, d'accord. Alors, d'autres questions, c'est Omar, باش نبقاو ديما في نفس المجال اللي كندويو عليه. La question هي واش كاين واحد نوع ديال لي تريدر يعني ça existe que un seul type de trader ولا ça existe plusieurs types chacun عنده sa spécialité كل واحد عنده لو فولي ديالو علاش كيخدم. دونك هاد لا كيسيون ديما كتطرح لقاش الاكثريه اليوم هذا سي انا السؤال أظن أنه مهم بزاف. عرفتي علاش السي عمر عرفتي علاش طرحنا عليك هذا السؤال لقاش ملي كنسمعوا مثلا لو دومين دو ميديسين كنسمعوا دي ميدسان هما سبيسياليست كل واحد سا سبيسياليتي. ملي كنقولوا اركيتكتور كل واحد فاش هو عنده لا سبيسياليتي. ملي كنقولوا مثلا شي دومين هذا كل واحد عنده واحد لا سبيسياليتي اللي كيخدم عليها. مي الناس ما كيف هنا ديما كيطرح هذا السؤال وما كيكونش واضح عندهم واش كاين ان سول تيب دو تريدر واش كاين جوست غير واحد اللي هو كيخدم بهذيك لا فاصون اللي هما كيخدموا بها ولا سا اكزيست دي تيب دي تريدر اللي كيخدموا دون اوتر مانيير و دون اوتر فاصون. سي انس هذا سؤال مهم ومهم بزاف حيت بصح الناس بعض المرات يسحب لهم ان لو تريدين c'est une passion. Là, le trading, de mon point de vue, c'est vraiment, c'est mon avis, c'est une approche, on va dire, subjective.
Mon avis personnel. Après, il y en a qui pourraient avoir d'autres avis, mais moi, je parle de mon expérience. Le trading, c'est un métier qui est exercé par des passionnés, certes, mais c'est un métier. Et comme tu le dis, بحال قلتي la médecine, بحال قلتي l'architecture, بحال قلتي le domaine militaire. Le trading, c'est un métier. Et comme tout métier, il doit s'apprendre avec des règles, bien évidemment. D'accord. Il est exercé par des passionnés. Il n'est pas passionné. Je pense que c'est plus un métier qu'une passion. Ça, c'est mon avis. D'accord. Et comme tu le dis, le trading, d'une façon générale, ça n'a aucun sens. Parce qu'il y a justement, il y a plusieurs types de trading. Et à vrai dire, il y a 3 grands types de trading. Il n'y en a pas 36 000. D'accord. OK. Qui est le trading spéculatif, qui est le trading arbitragiste, ou qui est le trading commercial, le flow. D'accord. حيت كما قلت يا سي انس الناس بعض المرات تيسحاب لهم لي تريدر هما اللي تيشوفوا في الافلام يعني هو اللي تيسبيكولي بيع وتشري باش تسنى باش يطلع باش نبيع دونك لا طلع غادي يربح الا هبط غادي يخسر الناس يسحاب لهم هو التريدر en général. Exact. Ça c'est faux. Ça c'est un type de trading. Il y en a pas mal d'autres. Quel trading spéculatif il voit un trading où, comme son nom l'indique, on spécule. Ça veut dire quoi spéculer? C'est essayer d'anticiper l'évolution future du prix d'un actif financier. يعني مثلا أنا تنظن وهاد تنظن نديرها بين قوسين ماشي تنظن هي بيلو فاس. Parce que sinon طبيعة القمر. En général, quand on veut faire du vrai trading spéculatif, ديك تنظن أن هاد مثلا هاد الثمن ديال هاد l'actif financier غادي يطلع راه تيظن راه مجموعه ديال الحوايج اللي يقدر يكون فيها المات يكون فيها ليكونومي يقدر يكون فيها جيوبوليتيك فهمتيني ونقدر نهضروا على هادشي من بعد دونك فاش تقول انا تنظن ان هذا الثمن غيطلع ونشريها دابا ça c'est le trading spéculatif يعني تنظن يعني الا طلع وديك الظن ديالك كان صحيح غتربح الا كان ديك الظن ديالك غلط كتخسر ça c'est ce qu'on appelle le trading spéculatif. Quel est le trading arbitragiste? L'arbitrage, c'est là encore, je ne cours l'arbitrage, mais l'idée, c'est faire de l'argent à coup sûr, sans prendre de risques, en profitant parfois des anomalies des marchés. Parfois, les marchés financiers font des anomalies. D'accord. مثلا دابا هادشي تنقول كان شحال هادي ما بقاش دابا باسكو دابا رجع كلشي انفورماتيزي مي غير باش نبين لكم شنو معنات هاد الانومالي حيت عاوتاني لاربيتراج فيه بزاف عاوتاني حتى هو هي دابا علاش قلت انا من الهدف باش ندخل في التفاصيل دابا شي تنقول راه سطحي بزاف مي تيعطي واحد الفكره بعدا على هاد لي نوسيون باسكو كيما قلتي انت انس انا اللي فهمت اننا بغينا نعطيو فكره ما ندخلوش التفاصيل باسكو لا دخلنا التفاصيل راه فورماسيون راك عارف غادي خصنا يومين ولا 3 ايام يلا نساليو كاين غادي ايفيكتيفمون خص الوقت شويه وسورتو سون كيما قلت لكم سون دي ماتيير ابروندر سا بو بروند ميم دي زاني فهمتيني سي ميم با فهمتيني راك فاهم السي انس طب حيت نعطيو مثلا افكار اللي تعاون الناس اللي باغيين يديروا يتوجهوا ابري يمكن لهم يمشيو يسولوا يمشيو يمكن التلاميذ يديروا دي فورماسيون يمشيو يقراو اللي تيقرا اللي ما تيقراش يمشي يدير فهمتيني كاين كتب كيهضروا بعدا هما يعرفوا كيفاش يديروا لا ريشيرش كون اورينتي الهدف ديالي باش نقري ولا هذا هذه غنعطي افكار بسيطه باش نعاون الناس كما انت طلبتي مني ابري تبارك الله التلاميذ يشدوا هذا الشيء ويمشيو يقلبوا يسولوا وراه تبارك الله التلاميذ راه اذكياء والناس اذكياء تبارك الله سولوا وديك الساعه انت راك تبارك الله انت يسولوك وعاونهم ولا شي حاجه يرجع عندي ماشي مشكل بون جو فير ما parenthèse donc effectivement l'arbitrage c'est ce que j'ai dit tout à l'heure soit essayer de profiter des anomalies des marchés pour faire de l'argent sans prendre de risque ولا coup sûr مثلا غير باش نبسط مثلا هذا الشيء راه ماشي هادشي تنقولوا ماشي زعما راه كاين مي غير ليدي هو مثلا واحد لاكسيون ولا واحد برودوي فينانسي بلا ما ندخلوا في التفاصيل مثلا بحال هذه قد يكون في نفس الوقت يسوى جوج الاثمنه مختلفه سويفون واش حنايا في المارشي مثلا ازياتيك ولا المارشي امريكان مثلا
هاد لاكسيون تقدر تكون مثلا تسوى مثلا 9 دراهم في المارشي ازياتيك وفي نفس الوقت تسوى 10 دراهم في المارشي امريكان. دونك لاربيتراج تايدير تيمشي يشريها ب 9 دراهم في المارشي ازياتيك ويبيعها ديريكتومون ابخي ب 10 دراهم في المارشي ازياتيك في المارشي امريكان. أمريكا يعني وي il prend aucun risque. يعني هو قبل ما شراها راه ضامن راسو يبيعها ب 10 دراهم، قبل ما يشريها ب 9 راه ضامن ب 10. وي وهذا اون جينيرال سون دي زانومالي. ثمن سلعه وحده اون جينيرال كسوا في السلعه ولا في لي برودوي فينونسي يعني خصها تكون تتساوي نفس الثمن الا كنا في نفس الوقت. يعني si on observe les prix à un instant T, il faut que le prix de l'actif financier soit égal et que soit le même, pardon, que ça soit dans le marché asiatique, que ça soit dans le marché européen, que ça soit dans le marché américain, normalement. Ça fait. داكور Mais وي parfois, il y a des anomalies. Tu connais le décalage, surtout chez Halali, quand il y a de l'informatique, les plateformes. Et donc, les arbitragistes, ils profitaient de ces anomalies pour faire de l'argent sans prendre de risques. Mais il y a d'autres moyens pour faire de l'arbitrage, notamment l'arbitrage statistique et ainsi de suite. داكور اوكي Ou l'algo trading également, ou d'autres types. D'abord, on va les différents types de trading. Ça fait. surtout d'abord c'est l'époque de l'intelligence artificielle Voilà. داكور Donc, اوكي effectivement, on peut s'en servir de cette intelligence artificielle pour mettre en place des robots traders et pour faire également de l'arbitrage. On peut le faire. Ça fait. Mais كما داكور قلت اوكي لا دخلنا فيه نتعمقوا فيه والهدف ماشي هو نتعمقوا فيه. دابا انا داكور نعاود اوكي كما قلت انا نعاود نعطي ما فيزيون دي الفكره واضحه الفكره واضحه سي عمر الفكره واضحه troisième type de trading اللي هو le trading commercial le flow trading اللي هو un trading où on va essayer مثلا de faire ce qu'on appelle du market making يعني de l'intermédiation. داكور اوكي مثلا هو ديك ما غير باش نعطيكم فكره مثلا ديك الطابلو الكحل تشوفوا في لي زاجونس هذا سي بلوز موان دو ماركت ميكين. يعني تتشري اللي جاي يشري الدولار تيشريه ب 11 درهم ولا ضرب غا دويره ورجع يبيعوا ابري يبيعوا ب 10 دراهم. يعني داكور ديك الماركت ميكر اللي درتي مع هاد لوبيراسيون في هاد لاشافون تربح معاك درهم حيت شرا من عندك ب 10 وباع لك ب 11. اوكي في داكور لانترميدياسيون داكور اوكي او تيشري من عند واحد ب 10 وتيبيع لك انت ب 11. ce qu'on appelle du market making, de l'intermédiation, ou ce qu'on appelle des faiseurs de marché. C'est eux qui font la liquidité et qui font les prix. Ça fait partie du trading commercial. Il y a également un autre type de trading commercial, les مثلا créer des produits de couverture. Des produits de couverture. Prenons un exemple concret. مثلا شركة مغربية تستورد مثلا مواد خام مثلا لو بترول مثلا وغادي تشري السلعه من دابا 6 شهور غتشريها بمليار ديال الدولار مثلا حيت ما يمكنش تشريها بالدرهم خصها تشري الدولار. دونك دابا 6 شهور خصها توجد ديك المليار ديال الدولار وهاد الشركه خافت مثلا ان الدولار القيمه ديالو تطلع بالنسبه للدرهم. مثلا الدولار تيساوي مثلا 9 درهم دابا وخافت انها من دابا 6 شهور الدولار يطلع من 9 ل 10. علاش غادي تقد تخسر درهم في كل دولار اللي شراته. يعني تقدر تخسر مليار ديال الدرهم الوغ كو الثمن ديال السلعه ما تبدلاش هي مليار ديال الدولار وهي تخسر مليار ديال الدرهم. علاش؟ حيت الدولار طلع من 9 ل 10. هاد الشركات مثلا تيمشيو لي سال دي مارشي وتيقولوا لهم لكم مثلا انا بغيت نشري ان برودوي دو كوفرتور اللي يخليني من دابا نضمن ونفيكسي لو كور اوكيل جو اشتي الدولار دون 6 موا 9 درهم. يعني هاد الشركه غتمشي لا سال دي مارشي وتشري من عندها واحد البرودوي فينونسي. هاد البرودوي فينونسي تيخول لها من دابا 6 شهور تجي عند هاد سال دي مارشي وتقول لهم شوف انا نعطيك 9 درهم وتعطيني دولار واخا الدولار تسوى مثلا 10 11 13 14 درهم ديك الوقت ديك الشركه تعطي فيها 9 درهم grâce à ce produit financier. وهاد البرودوي فينونسي la personne qui le commercialise en général, ce sont des traders commerciaux, des flow traders. D'accord, ok. Donc voilà plus ou moins des exemples de ce trading commercial. Donc grosso modo, il faut se rappeler de cela, qu'il y a 3 types de trading.
trading commercial, trading arbitragiste et trading spéculatif. Que ce soit dans le Maghreb ou à l'étranger, Société Générale, la BNP ou la Morgan Stanley ou la DEC, l'accès des traders font ce type de trading, le trading commercial. Alors, mais tu spécules. Les spéculateurs, on les trouve souvent justement dans les hedge funds. Et ça fait partie des différences entre les salles des marchés du banque classique et le hedge fund. Mais en général, dans les banques d'investissement, les spéculations est plus ou moins interdite. Alors, il n'y a que du trading commercial, soit de l'intermédiation, soit de la commercialisation des produits financiers, notamment les produits de couverture. Donc, ils présentent des solutions pour les clients diront, tout d'abord. Ils présentent des solutions, ils gèrent les risques des clients. صافي غادي تعرفوا الناس حيت كما قلتي الناس بعض المرات عندهم واحد الفكره غالطه على التريد حاب التريدر هو اللي تيسبيكولي في هذيك لي بلاتفورم ما تعرفهمش كاملين ولا نو راه ما كاينش en général les traders institutionnels في les banques d'esmo ils font en général du trading flow commercial d'accord ولكن مرزاجي نتايا راه كاين شركات مثلا توتال تكنيب شيل راه عندهم دي سال دي مارشي en interne les خدمتهم moi justement traiter avec les salles des marchés des banques concernant les produits financiers فهمتيني بحال سمير في المغرب لا سمير مثلا ولا في الفوسفات نكتب الشريف مثلا لو سي بي à sa salle des marchés في المغرب لا غام هو Maroc à sa salle des marchés les grosses structures في العالم et في المغرب ont leur propre salle des marchés اللي خدمتهم هو justement gérer هذا le volet notamment de couverture يعني la gestion de la devise فهمتيني فهمتيني voilà à l'import ou à l'export هادشي اللي بغيت نقول اكزاكتومون سا هما لاكاش كاينين دي سوسيتي كبار اللي عندهم دي سال دو مارشي ديالهم ممكن انهم يخدموا معهم سي با فورسيمون انه يخدم مع اون بنك انا راه ما بغيتش نقولها تو تالور باسكو ما بغيتش ندخل في التفاصيل كما قلتلكم انا راه جو سوي بلو دون هذاك جي كري ما بروبر بواط qui justement qui propose cette solution de salle des marchés pour les entreprises qui n'ont pas leur salle des marchés فهمتيني Ça fait plaisir اننا نسمعوا quelqu'un de calibre بحال هكا سي عمر انه دار sa propre boîte وخدام دابا pour des solutions pour des entreprises marocaines afin de minimiser ou en même temps pour gérer le risque ديالهم زعما ça fait plaisir سي عمر نسمعوا on essaie justement il faut toujours effectivement essayer de proposer des solutions وكاينين تبارك الله ناس بزاف اللي عندهم هاد لي زيدي بحال هكا وداروا هما دي بواط ديالهم دونك الهدف كما قلت لك سي انس هو نبين الناس انديبوندامون كما قلت لكم دو مون باركور ولا شنو درت انا الهدف هو نبين الناس اللي باغيين يديروا شي حاجه في هذا الدومين هذا هو الهدف ديالنا دونك ايفيكتيفمون حنا تنقولوا هادشي غير باش الناس يعرفوا ان سا اكزيست باش يعرفوا ان كاين بزاف د الحوايج وبزاف د